میݙے سوہݨے نبی سئیں دے رنڳے ہوئے، اساݙے سوہݨے نبی سئیں دے جیڑھے عاشق ہن، حضور سئیں دے جیڑھے صحابہ ہن، قرآن شریف دی عملی تصویر ہن۔ حضور سئیں دے رنڳے ہوئے، ایجھا سوہݨا محبوب ہے اپݨا، جیڑھا ہک واری چہرہ حضور دا تکیندا ہا، خدا دی قسم جندڑیاں تاں گھلیندا ہا، محبوب دا کلمہ چھوڑ ٻئے پاسے نہ ویندا ہا۔ مسلمانو، حضور علیہ الصلوٰۃ والسلام غار حرا دے وچ ٻیٹھن۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی رلے ہن۔ فرمائے نے حضرت بلال کافر دے غلام ہن، کافر گھن ݙتن ٻکریاں چرایاں کر، روز ٻئے پاسے ٻکریاں چریندا ہا۔ اڄ جو رب قسمت چمکائی اے، ذات رب دی مہربان تھئی اے۔ بلال چھانگ ٻکریں دی ہوں غار ݙے چا ولائی اے۔ فرمائے نے ٻکریاں چریندا کھڑے، اساݙا لجپال نبی غار کنوں ٻاہر چہرہ کڈھیندن۔ فرمیندن ٻکروال، جی صدقے تھیواں لجپال۔ فرمائے نے یار کھیر دی ساکوں ضرورت ہے، کھیر ݙیسیں یا نہ ݙیسیں؟ بلال سئیں عرض کیتے کریما، دل کریندے اتنی سوہݨے چہرے والے جندڑیاں گھول چھوڑوں، انکار نہ کروں، لیکن کریما ٻکریاں ساریاں، ہک وی سوا کائنی، کھیر ݙیوݨ آلی کائنی۔ جݙاں کھیر ݙیوݨ آلیاں کائنی، کیویں کھیر پیش کراں؟ حضور سئیں مسکن، فرمائے نے یار، اے سامݨے جیڑھی ٻکری کھڑی ہے، ݙیندیں موکل ہیکوں ݙوہ گھنوں؟ سوہݨا، میں تاں عرض کیتم کھیر ݙیوݨ آلیاں کائنی، سوا ٻکریاں کائنی۔ فرمائے نے یار توں ݙس اجازت ݙیندیں یا کائنا؟ سوہݨا جے تسلی کرو تاں آؤ۔ فرمائے نے جیڑھے ویلے میݙے مدنی کریم کرم فرمایا، جݙاں برتن چا تے محبوب ٻکری دے نیڑے آیا، جݙاں رحمت دا ہتھ میݙے پاک محمد کریم سئیں لایا، رب کریم رحمت دا دریا چا وہایا۔ فرمائے نے برتن بھریج ڳن، فرمائے نے آ وے ٻکروالا توں پہلے پی، آ میݙا یار صدیق پہلے توں پی۔ ول مدنی سئیں کھیر پیندن۔ فرمائے نے مدنی سئیں کھیر ہی ݙوہیندے ٻیٹھن۔ مدنی کریم بلال سئیں کوں چہرہ وی ݙکھیندے ٻیٹھن۔ عاشق آہدن ظاہر اچ مدنی سئیں اوکوں چہرہ مبارک ٻیٹھے ݙکھیندے ہن، حقیقت اچ اوندے دل کوں پاک ٻیٹھے بݨیندے ہن۔ سبحان اللہ۔ فرمائے نے جݙاں کھیر ݙوہ واپس ولیا، بی بی آمنہ دا لال اے، گھر وچ ڳیا حضرت بلال اے، سامݨے اوندے ہا مدنی کریم دا حسن جمال اے۔ ساری رات تڑپدیاں نبھائی اے، جݙاں سویر تھئی اے، مدنی ول لب مسکائی اے۔ فرمائے نے ٻکروالا، کھیر ݙیسیں یا نہ ݙیسیں؟ سئیں ٻکریاں حاضر ہن۔ ݙوجھے ݙینہہ وی کھیر ݙوہیندن۔ فرمائے نے جݙاں تریجھا ݙیہاڑ ہا، راضی بلال تے میݙا پروردگار ہا، میݙے مدنی دے منہ وچ مسکار ہا۔ بلال سئیں پہلے کنوں مدنی دا کھڑا کریندا انتظار ہا۔ سبحان اللہ۔ حضور سئیں ݙٹھے، فرمائے نے یار کھیر ݙیسیں؟ آہدے میݙا سوہݨا، میݙا ہی مالک ہئیں، ٻکریاں دا ہی مالک ہئیں۔ فرمائے نے حضور سئیں کھیر ٻیٹھے ݙوہیندن، بلال دے چہرے ݙے وی تکیندن۔ فرمائے نے بلال آ، میں نبی آخر الزمان بݨ تے آیاں، میݙا رب کریم وحدہ لا شریک ہے۔ اے جتنے بت ہن، اے جھوٹے ہن، میݙا ہکو حقیقی رب رحمان ہے، جئیں میکوں بݨایا نبی آخر الزمان ہے۔ توں گھن آسیں میݙے اتے ایمان ہے۔ سبحان اللہ۔ پر فرمائے نے دل تاں پہلے دا رنگیا کھڑا ہا، قدمیں ڈھٹھے تے تھی ڳیا مسلمان۔ جݙاں گھر وچ ویندے، واپس ویندے، ٻکریاں ونڄ ڈھکیندے، احد احد دے نعرے پیا مریندے۔ امیہ بن خلف جیڑھا مل خرید کیتی کھڑا ہا بلال سئیں کوں، او کافر محمد سئیں دا عاشق ہا۔ فرمائے جیڑھے ویلے حضرت بلال کوں ݙٹھس، آہدے بلال آ، جتنی ساݙے خدا ہن، انہیں کوں منیندا نوھی، جیڑھا مٹھے محمد کریم دا خدا ہے، اونکوں چھڑیندا نوھی۔ میں آہداں چھوڑ ݙے، آہدے ظالما نہ آکھ جو چھوڑ ݙے، آ تعلق محمد نال جوڑ ݙے۔ ہیرو میں مول نہ ملساں، توڑے سر تھیون سو ٹکڑے، ہور فرید نہیں کوئی حاجت، ہے اوں دیدار دے بکھڑے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، فرمائے جتنی ظالم ظلم وسیندا ہا، بلال احد احد دے نعرے مریندا ہا۔ آہدے وے امیہ، توں آہدیں میں تیکوں جان کنوں مار ݙیساں، چاہے مجھ کو مار ڈالو جان سے، دل پھرے گا نہ کبھی رحمان سے۔ ہو گئی الفت مجھے قرآن سے، ایسے تو نہ میں ہٹوں ایمان سے۔ مسلمانو، ظالم ظلم وسیندا ہا، تتی ریت تے سمیندا ہا، وزنی پتھر سینے تے رکھیندا ہا، بدن اچ میخاں مریندا ہا، جوان احد احد دے نعرے مریندا ہا۔ آہدا کھڑے، تیرے نام پر میری جاں فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ فرمائے نے ہک ݙیہاڑے ظالم آکھیس، یار جتنی ایندے اتے ظلم کریندوں اے باز نہیں امدا۔ اڄ جیڑھا کھٹڑا میݙے اتے، میݙی جاہ جیڑھے کھٹڑے تے بݨیسو، ہوندے تلے بلال سئیں کوں سماؤ چا، پاوے اوندے ہتھیں تے رکھو چا، اڄ ساری رات بے قراری اچ گزارے، سویرے پچھسیں جو رب رسول بھلدے یا نہیں بھلدا۔ فرمائے نے ظالم ساری رات بلال کوں تکلیف ݙیندے، سویرے کوں اٹھی تے پچھویندے، ݙس وے بلال آ، بھلی رب رسول یا کائنا؟ آہدے وے ظالما، رب کوں بھل ونڄݨ، محبوب کوں بھل ونڄݨ، اے تیݙی بھل اے، یار تیݙا شکریہ اڄ ادا کرݨا میں۔ اوں آکھیا ساری رات تیکوں تکلیفاں ݙتیم تے شکریہ ادا کیویں کریسیں؟ کیڑھی ڳالھ دا؟ اوں آکھیا ڳالھ اے ہے، سارا ݙیہاڑا تاں اللہ سئیں دا ذکر ہی کریندا ہم، محبوب دا ذکر ہی کریندا ہم، لیکن تھکا ہویا رات دا سم ویندا ہم۔ رات تیݙی مہربانی تھئی اے، تیں میکوں تکلیف پڄائی اے، ساری رات محمد محمد کریندے میں نبھائی اے۔ مسلمانو، ہݨ حضرت بلال احد احد دے نعرے پیا مریندے، صدیق اکبر دا اتھوں گزر۔